ڦاسي آ چاچي دينوء مان ڀڻ ليسوڙي گگنگ چنبڙي پئي آ. هل ڙي ياڻوس، اهڙا سگها مڙس چڙهي به ڪونه ٿا سگهون. هڪڙو وڻ اگرو ڦاسي آسي. اي ابا اي. هل ڙي، چوندا نه جڏهن موت ايندو آ ته سڀ سامان هل، چمپل به ڇري پئي نڀاڳي. هل. لاک جي لعنت اٿس، ڪيئن هتي ڪتي وانگر پيو آ. ڏٺو ته مانس ڪتي کي، مان ڪو انڌو آهيان ڇا؟ ڄڻ ڪو سبق سيکاريانس، هن کي خبر پئجي ويندي. اڙي هتي ڇا پيو ڪرين؟ چاچا دين محمد جهنگ جي خيال سان. ڇو شهر ۾ باٿ روم ڀڄي پيا آهن يا جو هتي آيو آهين بڻا هلال کي جيڪو آ سو منهنجي ڪڻڪ کي حرام ڪرڻ. چاچا اتي جيڪو آ نه مون جو خيال نٿو مٽجي وري شهر ۾ جهنگ جي خيال سان. نڪر ٻاهر هل. ڦاسي آسي بڻا. تي مرض اڄ ڪهاڻي ختم ٿا ڪيون توهان جي. ڊيلي ڊيلي ڀڻا توهان جا مان توهان جو ڄڻ ڪو مون ٺيڪو کنيو آ. ڏي حال احوال ڇا ٿيو منهنجي پئسن جو؟ تنهنجي پئسن جو؟ ها. چاچا لڳا پيا آهيون تنهنجي پئسن ۾. چاچا دعا ڪر منهنجو پيء مري يا پوء منو جو پيء مري. پڻهين کي ته ڇتي ڪتي کاڌو هو ۽ هن واري پيء کي ته گڏهه کاڌو هو. وري اهي مئل جيرا ٿي پيا آهن ڇا؟ چاچا اصل ۾ ڇا آهي جو اسان جا ٻه ٽي ابا آهن. نه ٻه ٽي ابا آهن ته پوء مون ڪهڙو توهان جو ڏوهه ڪيو آهي بابا؟ منهنجي جان ڇڏايو نه. توکي پئسا ڪري ڏينداسين. نه ڪري ڏينداسين نه، ڏيو بس اڄ. دعا ڪر اسان جو ڪو داء لڳي ڪو ڀڻا. ڇو وري مون کي ڏيندو يا ڏارو ڪو؟ نه نه توکي ڏارو ڪونه ڏينداسين. باقي؟ اسان ٻيو جي ڳالهه ٿا ڪيون، ٻيو مزور جي حساب سان ڪو داء. ڪهڙو توهان کان ڪم پڄندو؟ ها ڏني اها منهنجي اٺن ڇهن مهينن جي مسواڙ ڪونه اٿو، توهان وري مون کي پئسا ڇوڙي ڏيندو؟ چاچا ڪري ڏينداسين توکي. نه نه بابا جان ڇڏايو منهنجي. چاچا ڳالهه ٻڌو جيڪو ڇورو وٺي آيو ان ڏينهن پاڻ سان گڏ. ڇورو؟ منهنجو پٽ آ اهو ڇورو. توهان کي گهڻا چڪر چيو اٿم. اهو هتي آ يا ويو حيدرآباد؟ نه ان سان تنهنجو ڇا وڃي؟ تون بابا منهنجو مسئلو حل ڪر مون کي مسواڙ ڏي. گهڻو جيڪو آ سو مون سان ڦري ٿيڻ جي ڪوشش نه ڪر. اڄ لڳي ٿو چاچو دينو صفا ڪاوڙجي آيو اٿئي. جان ڇڏايو. اڄ ڦاٿاسين. يار منو نڀاڳي کي چيوم چاچي جو مسئلو حل ڪر. اڙي اهو ڪتي واري ڀؤ ڀؤ بند ڪر. اڄ اهڙي ٿو هڻائين اها ڀينڊ هڻي اهو مٿو ڦاڙيندوسانء. اهو مان جيل هليو ويندس باقي توهان مان منهنجي جند ڇٽي پوندي. ڏيو مون کي مسواڙ نه ته اهڙو ٿو اهو ٺوڪيانء. چاچا ڳالهه ٻڌ، ڀينڊ نه تون مون کي ٺوڪي هليو وڃين جيل ۾، مان ته مري ويندس. ٺيڪ آ نه. هتي ڀڻا مڙهو مڙس نه چڪي پيسي سگهندي، نه ڪو انهن جا پٿر ڀني سگهندي، نه ڪو تون انهن جو ڪو ڪم ڪري سگهندين. اڙي هن جيل کان هن جيل کان هو جيل اڃا منهنجي لاء ڀلو آ ڀڻا توهان جهڙن ڏمرن مان منهنجي جان ته ڇٽندي. هتي پادر ڪونه ٿي، هتي پادر اٿئي. ڏاڍا پادر کائيندين، مڙهو مڙس پادر به جهلي سگهندين ته ايڏي اٿئي طاقت. ها ها کائيندس پادر بس. توهان جي سورن کان منهنجي لاء پادر پوليس جا ڀلا آهن. هل پئسا بخش نه ڪندين ڀئي پادر کائيندين. ڪونه ڪندوسانو بخش، مون کي ڏيو پنهنجي مسواڙ، جان ڇڏايو ڀڻا. صفا وياجين وارا ڪم ڪري ويٺو آهين. هاڻي مان وياجي آهيان. حق لال جي منهنجي جڳهه جي مسواڙ، هاڻي مان وري وياجي ٿي ويس. پوء هاڻي چاچا اسان غريبن تي، ننڍڙي ٻارن تي اهڙو ظلم ڪندي پوء وياجي نه آهين ته ٻيو ڇا آهين، ڏمر آهين ٻيو ڇا آهين. ننڍڙا ٻار هو. باقي معصومڙا اڄ ته ڄايا آهيون چاچا. هتي ئي گهٽو ڏيئي تي ماريائين هتي بڻا جان ئي منهنجي ڇٽي پئي تهان. چاچا ائين اڙي پري ڪر هٿ، اڙي ڪن ڪري ري ٿپيل هٿ وري مون کي ٿو هڻين يا پري ٿي. چاچا هاڻي ايڏو سهڻو به ناهين جو تون جيڪو آ سو اسان هٿ به نه هڻي سگهون. هاڻي الائي ڪهڙي قسم جا آهو. شهر ۾ نٿا مرو وڃي هيري اچي اچي هتي رڳ تان ۽ سڄي دادو ۾ منهنجي ٻني لڌي آيا. تنهنجي ڀلائي لاء ٿا اچون. هي تنهنجا هاري سڄو ڏينهن ستا پيا ٿي. ڏسين ته هي ڪڻڪ ڪو ٻج به کائي وڃي ڪو جانور. هنن کي وتون ٿا هڪليندا. تون وري چئين ٿو ته. توهان نه هجو ها ته مان هتي سڃو ٿي وڃان ها ۽ توهان جي ڪري منهنجو فصل بيٺو آهي. ڀڻا خدا جي ڪا مار پوندؤ. رڳو ڪوڙ، رڳو ڪوڙ، رڳو ڪوڙ. چاچا تو منهنجي ڏاڍي بيعزتي ڪئي آهي پر تون منهنجي حقيقت کي نٿو سڃاڻين. اهو سومر سوتلي ڏٺو اٿئي؟ ڪهڙو؟ اهو جيڪو ڌاڙيل ها؟ ها، اهو چاچو اٿئي منهنجو، مان ڀائٽ آهيان هن جو، ڳالهرايان ٿو توکي هن سان. يا بابا عقل ڪر، ڳالهرايان ٿو. ڳالهائڻ جي ضرورت ناهي، تون. بابا توکي يقين ڪونه ايندو نه، اڙي بابا ڳالهرايان خير ٿو. آ. هلو چاچا، ها هي همراهه سان ته ڳالهاء يار، تنگ ڪري نه ڏاڍي بيستي ڪئي اٿس منهنجي. ها مان چيو چيو نه سومر سوتلي اهو منهنجو چاچو آ، ٻڌائيس هن کي، مڃي ڪونه ٿو ڳالهه کي. ها پڇيس، اچي ڳالهاء. هلو جي جي بابا هي ته منهنجا ٻچڙا آهن نه. نه نه ڪا ڳالهه ئي ڪانهي ڪا، ڀلي هاڻي ته ويهن مهينن جي مسواڙ رهي پئي هجي نه، ڪو مسئلو ئي ڪونهي ڪو. مان ته جهليومانس چاچي کي تڪليف نه ڏي، پر تنهنجو نمبر ملائين. ٺيڪ آ بابا ٺيڪ آ. اڙي بابا پهريان ٻڌائين ها نه مون کي، توکي هروڀرو مان پريشان پيو ڪيان ها. تنگ ڪري ڏنو اٿئي، بيستي ڪئي اٿئي، ايڏو ڳالهائي اٿئي پويان ڳجهه وانگي پويان پويان پويان. بابا خير آ هاڻي بس ناراض نه ٿي، ڏس ٻچو ٿي. بابا مان اويل سويل اچان ٿو، منهنجي پارتڙي ڪجيس، ڪيڏي مهل شام جو ٿو اچان ٻنيء تي، ڪيڏي مهل رات جو ٿو اچان، مڙئي چاچي کي پارت ڪجي منهنجي ها. هل ٺيڪ آ ڪيانس ٿو هاڻي ماشاءالله وڃان ٿو. Subscribe to my channel. And also press this bell icon.